گلیں چاروکاں، ما اتکگیں مرچی بالیچہ ٹورنامنٹ بوگا ایں کہ مرچی گزن خیر آباد و توجیل نظر آباد ءِ درمیان ءَ والی بال ءِ میچ ءَ۔ اے ٹورنامنٹ ءَ توجیل نظر آباد ءَ لیب کٹے تو وتی ناما کو سیمی راؤنڈ ءِ واسطہ کوالیفائی کو۔ مئے کرا موجود ایں واجہ اقبال کہ خیر آباد ءِ گوستگیں دورا جوانیں سنٹرے بوتا، ہما دورا کہ واجہ ایوب یک نامی گرامی سنٹرے بوتا، آئی ءِ مقابلہ کس نہ اوشتاتا۔ واجہ اقبال اوشتاتا۔ واجہ اقبال، تو مرچیگیں لیب ءِ بابتا کہ تو لیب کو جوانیں وڑیا لگتے، تئی شاٹ ہستتا، ما دیستاں کہ تو ہما کوہنیں دور ءِ یاد تازہ کو۔ مرچیگیں لیب ءِ تو ہردیگ ءِ سبب ءَ چی گوشے؟ تئی کھلاڑی نوکاں حساب ءَ دینتا ٹرین نہ ہاں یا کہ چے وجہ ایں مرچیگیں؟ جی، وجہ مئے کھلاڑی کمکے ہبر ہم نزوراں۔ جی۔ یکے ایش کہ مئے کھلاڑیانی توکا ہما برداشت ہم نیست۔ یکے اگاں ہبرے بدانتے، ہبرے بگوشتی، بھئی تو ای بال اے وڑا غلط ایں یا کہ اے وڑا چین ایں، گڑا آ وتی جذباتا کیا۔ نوں آئی ءِ توکا یعنی کہ صلاحیت باز کم ایں۔ اچھا، ہمے وجہ۔ تئی ٹیم ءِ توکا چوشیں کھلاڑی است، اگاں تئی خیالا تو آئی ءَ سر سوج بکنے، چو تئی پیما شریں جوانیں سنٹرے یا شریں لیبی جوڑ بوت کن یا نٹمینے؟ اچھا، مئے بچکانی توکا یعنی کہ چیزی بچک پلیئر استاں، اسد ایں، مثال، ثنا ایں، ایشاں اگاں تو سر سوج بکن شریں وڑیا، مارا ججنگ نہیں یکے۔ مستریں چیز مئے جج ایں نا، مارا جج نہیں، مئے بے ججی ءَ چہ ما پشتا کپتگ۔ اچھا، اے انوگیں دور ءَ کہ لیب بوگا ایں، کسے تو جج نہ تا کہ ادا مئے علاقہ توکا کمو جج سرا لیبی کہ ٹیم برگ بیا جج سرا تنقید کن کہ ججمنٹ۔ تئی خیال ءَ راست یا نہ، ججمنٹ وتی ہما نزانتکاری استاں گوں؟ ہاں، جج کچھ نزانتکاری ہم ہستا، آئی ءِ چین ہم ہستا، پرچا کہ آ وت ہم صحیح معنی والی بال ءِ بارہا معلوم نہیں۔ ہاں؟ اگر بالی یک دستا کسی ءَ لگی یا کہ سائیڈ ءَ لگی، آ وَ خیر پاویلی، بلے پدا بھی انچیں بال ہستاں کہ پاویل نہ انت، ججے ہم بھی۔ واجہ انوگی والی بال ءَ ہما گوستگیں تو واجہ ایوب دورے گا چی گندگا ئے؟ انوگی شرتریں یا کہ پیسرگیں شما دورا؟ انوگی لیبا اور ساری لیبا باز فرق ہے۔ انوگیں تئی نٹ کمو تقریباً پٹے دو پٹے اندازہ جارتر ہے۔ اور ساری نٹ انگا برز بوتا، بلے کہ آ دفاع لیب بوتا۔ شوٹر ہم بوتا، بلے کہ آ لکیر ہم مستر بوتا۔ انوگیں کم کہ چو نزیترا ہم ہستو۔ انوگیں تئی نٹ، انوگیں تئی لکیر۔ پلیئر چطور ہم؟ ودی پلیئر، انوگی پلیئر توکا جذبہ۔ ودیگیں پلیئر کہ استاں ما بوتگاں وت، انو شروعات ما کہ نظر آباد دیما شتن لیب کو، ہمودا چینا تمپا، توبہ۔ تمپا ما لیب کو، نٹ سک جہلا، ما ہچ صورت نہ چلتا۔ اچھا کہ مئے زمانگا نٹ برز بوتگاں اور لکیر ہم کمو دراج بوتگاں۔ تو واجہ ہما وتی دور ءِ ماسٹر دادوست ءِ دیما تو لیب کتا، سنٹر بوتگے واجہ، تو لہتے یاد، ہما یادگاری میچ وتی بگوش کہ۔ یادگاری میچ مئے و کہ مسٹیں میچ مئے بالیچہ ءِ ٹورنامنٹ بوتا کہ آ فائنل میچ یعنی کہ ما دو روچ لیب کتا۔ اچھا، چی کجام ٹیم ءِ دیما بوتا؟ مئے دیما بوتا بہمن۔ اچھا۔ اور ما کلاتک ءِ گوما منی جند کمبائن بوتا۔ کلاتک ءِ گوما ناکو اسا پارٹی بوتا اور مسلم بوتا مئے پشت میں۔ اور نے کہ بازیں کھلاڑی مئے نے کہ ہمودے ما اشکتگا ہمے بالیچہ لیبا واجہ تو سنٹر بوتگے، آ بہمن سنٹر بوتا واجہ ایوب۔ ہمے لیبا چی ترا واجہ ایوب ہم چارتا کہ ہمے لتے تئی ہما بوتا کم واجہ ایوب بوتا، تئی مسئلہ بوتا، پدا تو لیب پروگرام چی لیب ادے بہمن بوتا۔ اچھا، بہمن بوتا، مانو شکیل بوتا۔ اچھا۔ شکیل ہاشمی اور مئے ہم چیزی پلیئر ہم کلاتکے ہم بوتگا۔ گڑا ہمے دوران ءَ واجہ ءَ گوما لیب کتگ۔ اچھا، انوگیں دور ءَ تو ٹورنامنٹ بوگا، ما گندے تربت سائیڈ ٹیم مئے سائیڈ نیمگا لیبا آیگا نا، ان مئے کرا بلائیں ٹورنامنٹ بوگا نی آگا یا نا، وتی ہما مزنیں ٹیم آئیں، اس علاقے مقابلہ ٹیم نی ہمے واسطہ نی آگا یا کہ ہما ٹی اے ڈی اے نہ دیگا نی؟ ایشی ءَ بیا ما چو سرپد نہ ہوں کہ پرچا آ چیا نی آگا ایں۔ چی من معلوم نہیں۔ اچھا، خاص کر انوگیں ٹورنامنٹ بوگا پیسرا ہما ڈرا سسٹم بوتا، نام کشتگا، انو اچو دیما دیوکاں، تئی خیالا پیسرگیں دور سسٹم، ڈرا سسٹم بوتا، شر بوتا، ہر یک وتی راؤنڈ جنا کتا شتا یا نا، نو انچو بگر و دیما دے، تئی خیالا؟ کم کے کچھ غلطی ہستاں شانی توکا۔ غلطی شے اے وڑا کہ انو مقصد شے کہ راؤنڈ مطابق باید ہر یک مردمے کہ ہم راؤنڈ روگا ہمیں دپا دیاں بکن ہمیں وڑا۔ انو اے وڑ نہیں، انو گشیں کنو دپا دیا گے۔ انو گشیں۔ ہاں۔ تئی خیالا اے وڑ ہم ما گوشی منی اندازہ توکا کچھ غلطی ہستا۔ اللہ بزانو اے چے کمیٹی والا چی سمجھی، بلے مئے دور توکا یعنی کہ ہمت کہ ہر یک کے دپا دیا نبوتا چو۔ ہاں جی۔ ہر یک کے لیب کے راؤنڈ مطابق اتکا، ہمیں وڑا دپا دیا۔ تئی خیال توکا انوگیں ٹور اے ہمیں دپا دیا کے حسابا باز جن چیٹی مستن دل پروش بوگا ہمیں واسطہ لیب کنگا نہ۔ ہاں، تو ظاہر ہے، دل پروش ہم بو پرچا کہ نو یک ٹیمی نزور تریں بل پرزن تو دومی ٹیم دیما کے دیے آوا آیا معلوم ہے کہ من دیما نکی زینا۔ نو تو ظاہر ہے اول وہ نیت ہیں۔ اگاں کہتے ہیں گڑا آ دلجمی لیب نہ کن، کہ دل پروشی لیب کن۔ گپ ہمیش۔ گلیں چاروکاں شما دیستگا کہ مئے ہمراہداریا کنگیں واجہ اقبال کہ خیر آباد ء وتی دورا جوانیں سنٹرے بوتا او وشیں لیب پیش داشتا، باز خاص کر ماسٹر دادوس بوتا، واجہ ایوب بوتا، نصیر بوتا، جاوید صاحب بوتا، کلاتو کے خاص کر مئے علاقہ توکا آوڑی نٹ مرچاں دے کہ جاوید بوتا، نصیر بوتا، اے نٹ چی وجہ رہے کہ سنٹرا لیب کوشش کنگا انت کہ الا نٹ لیب کنگا نا مرچاں اے وجہ نو کماشاں ایشانی دور شتگ، اے لیب کت نہ کناں ہم۔ نوکیں نٹ پیداک بوگا نوکیں نٹ مین استاں ہمیشہ انچو گندگا ہے کہ چرنگا۔ جذباتی باں۔ ہاں، جذباتی باں۔ اول اشی کہ مئے توکا کم کہ ہما حوصلہ نیست نا۔ حوصلہ اگا بھی کامیابی بھی۔ حوصلہ نہ بھی کامیابی نہ بھی، جذبات ہچ کار چر نہ بھی۔ مہربانی واجہ تئی باز باز، خاص کر تو انگا اے دور اتکگے ول لیب کنگا ہے، وتی کستریں سرسوچ کنگا ہے، مارے ہمیں امید ہیں کہ تو ہمیں وڑا وتی کستریں سرسوچ کنے، آوکیں ٹیما والی بالا دیما برے۔ مہربانی واجہ۔ واجہ صبح سرا تقریباً وتی غریبی اینگو آنگو کنا تقریباً 4 بجہ، 4:30 ما کاہاں وتی گراؤنڈ سرا بچکانا پرما کہ وتی نٹا بندے اور لیبا وتی ما بندات کنا اور تاکہ مغربا تک مئے لیب چالو ہیں تو ٹائم پاس ہے۔ مہربانی واجہ۔ مہربانی۔ باز باز مہربانی۔ مہربانی سر۔ مہربانی۔ گلیں چاروکاں شاہ اقبال مئے ہمراہداری کنگا ات و باقی اے بابتا شما ہم وتی خیال و لیکھاں مارا بدیے کہ پیسری دور بوتا ٹورنامنٹ کہ بوتگاں، خاص کر ہما ڈرا سسٹم بوتا، اے ٹیم زورتا، بی زورتا، آئیں وتی راؤنڈ سیدھا کنگے واسطہ، بلے مرچی کو باندا اے کہ ٹورنامنٹ بوگاں، خاص کر ہر یکی انچو بگر و دیما دے و خاص کر کرکٹ ٹورنامنٹ بی بی، والی بال بی، فٹ بال بی، ہما مردم کہ ٹورنامنٹ کن گیشتر ہما بازار گوشی من وت فائنل بیائیں۔ جہاں تک منی جندے ذاتی خیال ہیں کہ کجام یک مردمی اگاں فائنل آیگ لوٹی جوانی لیب پیش بداری۔ و باقی اے کہ نو شمئے چاروکانی کمال ہیں کہ چی شمئے رائے ہیں، وتی رائےاں چہ مارا آگاہ بکنے۔ مہربانی۔ ادے ٹیم کے لیباں تحصیل سطح، کجا ٹیم گندگا فائنل آ؟ اے ٹورنامنٹ انشاءاللہ کلبر بالیچہ اے اور نظر آباد کہتے ہیں۔ اچھا، دوئیں تو فائنل کایا۔ جی ہو۔ اور تربتا تو ما مئے ٹیم میں باندا لیبی، اودا تو ٹیم آپ کو گندگا ہے؟ اودا ما کلبر بالیچہ اور ڈنوک فائنل کایا انشاءاللہ۔ منت وار بابا۔ اچھا، تو پورا لیب چارتگ انو کہ ٹیم راوگان دیما تو رستوران گندگا، فائنل کون ٹیم گندگا ہے؟ فائنل منی نزدیکا اگر ما غلط مہ بیں، کلبر بالیچہ اے و نظر آباد، ما اے دوئینا فائنل گندگا۔ توجیل۔ اور امید کہیں توجیل نظر آباد ہیں۔ اللہ بکن کہ یک ٹیم توجیل بے با۔ او، منی امید ہی، منی پریڈکشن ہم ہمیشی کہ بایدیں نظر آباد کوالیفائی بکن۔ جی ہاں۔ فائنل واسطہ۔ اور بالیچہ، چیا کہ نظر آباد و بالیچہ کے بعد دیم پہ دیم باں و یک دگہ سمائی جوڑ بی، دگہ کرکٹ تو کم چہ بلائیں چیا کہ وقتی حریف بوتگاں دوئیں، خاص کر اے فیلڈا، گیم فیلڈا، اور ما لوٹیں دوئیں بیاں فائنلا و یک شریں مچی بی بی، یک شریں والی بال ہے، یک مردم گندگا ہم شریں گیمے کہتے ہیں۔ مہربانی۔ منت وار۔